للجميع كل من اختار قناتنا سي بي سي بنو قناة الشروق العام نصبحوا عليكم بالخير. ملفنا الموالي ملف طبي صحي بامتياز يهم كثير من الأشخاص اللي يعانوا من مشاكل ربما خلقية ويبحثوا على إطلالة ووجه مثالي من خلال اللجوء إلى العمليات التجميل والعمليات الجراحية التي تعتمد على الترميم باستعمال الشحوم الذاتية. رح يعالج هذا الموضوع الدكتور عبد ياسين مختص في جراحة التجميل. مرحبا بك. يعطيك الصحة لطفي، نشكرك للاستدعاء هذا، ميرسي بوكو. كثير من السيدات ربما حتى الرجال مضطرين أنهم يلجؤوا إلى بعض عمليات التجميل من أجل تصحيح وإعادة تجميل بعض الأعضاء في الجسم اللي تعاني من تشوهات ربما خلقية وغيره. بداية خلينا نتحدث على نوع العمليات التي تعتمد على استعمال الشحوم. نعم لطفي، افكتيمون سي بيان نهضروا على السوجي هذا باسكو كاين بزاف الناس اللي ما على بالهمش باللي نقدروا نديروا عمليات، نوع عمليات عمليات بين انترميديير بين كما قالوا الدواء والجراحه. هي استعمال الشحم ستادير الدهون، وهذا الشحم تاع الانسان ستادير لوتوغريف نعاودوا نحوها ون لا ريامبلونت في جهه واحده اخرى، في جهه اللي تستحقها. باغ اكزومبل كي يكون تشوه في الوجه نقص، كاين الاطفال اللي يخرجوا بنقص ستادير دومي فيزاج ستادير وجه ناقص من جهه، ولا دي ديفورماسيون يجوا في لو فرون ولا في الجسم ثاني. دونك التشوه هذا بكري ما كنا نستعملوا دي ماتيريو سانتيتيك دو سيليكون بلان شوز اللي ما يقدروش دي فوا كاين دي روجي. دونك والشحم عندها اثار جانبيه. الشحم واش مليح سي لوتوغريف، عندها سوا تقعد وتشد ما عندهاش مشكل، ولا سوا تروح كومبليتمون ديسباري سي تو. هذا هو اللي في سكوندير برك اللي كاين. مي هاد العمليات اكتشفوهم دي شيرشور امريكان فرونسي، كاين بروفيسور فورني اكسيتيرا اللي داروا كوليمان اللي بحثوا بالعقل وداروا دي تكنيك ولحقوا افكتيمون ما كناش نامنوا بهم بزاف، ولات سي اون تكنيك مودرن لا رومبلاسي بزاف عمليات، ستادير نقصت كما نقولوا لا كومبلكسيتي تاع العمليه، ولينا في جراحات كبار ولينا في جراحات صغار. والنتائج راهم براتيكمون لي فوا ان بي بو دون لي فوتو سي دو تري بون ريزولتا. دونك كما نقولوا حنايا سي دي تكنيك افونسي. والمده اللي تدي تاخذها كوقت مثل هذه العمليات طول باش تبان النتيجه؟ الوغ لطفي شوف العمليه جو في ديتايي ان تي بو رابيدمون، نقول لك باللي هي لا لوريجين جات من لا تكنيك تاع لا ليبوسيسيون، سيتادير شفت الدهون. مع الاول الناس كانت تنحي، كانت في لي زاني 50 40 بداو يتعلموا لي تكنيك ديفيرامون، والماتيريال اللي يستعملوه ولا ثاني تقدم ثاني، سادير يا يو ليفولوسيون. دونك ولات لا تكنيك بلو فاسيل بور لاسبيراسيون. دونك كيما نقولوا لا ليبوسيسيون هي هاد لو تيب دو شيروجي تبدا بلي جون كي اون دو لا غريس اكسيتيرا، اي اون فونكسيون دي اون لي اوتيليز اون فونكسيون دان كيما نقولوا حنايا دان انديس corporel, parce que c'est pas tout le monde. مؤشرات c'est l'IMC ou la l'IMG. هادو سي دي انديس ما نقدروش نديروا ليبوزيسيون pour tout le monde. Donc il faut savoir. Alors كاين des gens qui m'ont au-delà d'un facteur de risque, c'est-à-dire d'un indice au-delà de 40, c'est très dangereux d'opérer parce que il faut respecter certaines règles. Quels sont les facteurs de risque? C'est-à-dire au-delà de l'indice de masse corporelle, il utilise la taille, le poids, etc. Donc quand on fait un calcul, il ne faut pas qu'il soit au-delà de 40. Au-delà de 40, c'est morbide. واش معناتها باللي فيها خطوره في العمليه، فيها يؤدي الامراض، باسكو الشحم كاين الشحم اللي يجي خارج واللي يجي داخل لي زورغان. دونك كاين امراض خطيره، دونك دون الديابيت لا تونسيون اكسيتيرا. دونك كاين دوت تكنيك كيما نقولوا لانو لا سليف اكسيتيرا، سي دوت تكنيك كي نون ريان افوار. كاين دوكا لا تكنيك ليبوسيسيون سي سولون دي اي ام سي انتر 20 40 20 30، وين لا تكنيك تجي سهله ميم بور لو مالاد وين يبان لو ريزولتا. مي لا ليبوسيسيون ديجا هي سي كيما نقولوا سي ان ريجيم رابيد. بصح الانسان لازم يعرف باللي كي يدير ليبوزيسيون ماشي معناتها باللي يعاود ياكل كل نو سا سير ريان. كاين ريجيم يتبعوه نمط غذائي جديد اكسيتيرا. فوالا دونكا اون فوا كنحو الشحم هذايا اون لو ترافاي اون لو تريت.
C'est-à-dire qu'il y a des appareils qui c'est des seringues spéciales, des aiguilles spéciales. On peut les montrer. نشوفوا Oui, الصور شباب. qu'il y a des techniques spéciales qu'on utilise avec des aiguilles spéciales et on fait passer un centrifugeur. La centrifugeuse, c'est un appareil qui va nettoyer la graisse. C'est-à-dire elle le sépare en plusieurs étapes dans le sang, l'huile et la graisse elle-même pure. Tous les qui m'ont safia. كاين الناس اللي يستعملوا le liquide parfois اللي يديروا PRP c'est un liquide اللي يديروه pour les injections pour les rides etc. بوتوكس. C'est pas du botox. Botox c'est un produit synthétique. اوكي. Mais le PRP c'est un produit يعني naturel. البوتوكس هو ماده ماشي العمليه اللي يقوموا Exact. بها. Le botox c'est une toxine, c'est-à-dire c'est un poison on va dire, mais qui à faible dose est utilisé pour paralyser le muscle. Ils font disparaître les rides, même pour les gens qui ont des paralysies de l'œil. Donc on voit un petit peu dans les images, c'est la graisse qu'on soutire, qui déroule l'intervention. Je me donne un petit peu de graisse. On va se faire dans un appareil. Une fois qu'on sépare, on va récupérer la graisse. C'est l'appareil qui est la centrifugeuse. Il y a les dos, le produit. La graisse qui est récupérée, on va la réinjecter. نديروها سواء في لو فيزاج في لي زوندروا اللي ناقصين من الشحم. هذه سي لا غريس بور، هذه هي اللي تبقى كما نقولوا صافيه، هذه هي اللي نعاودوا ندخلوها. دونك اون سور كوريج سادير نديروا اكثر من اللازم. المده تاع الجرعات اللي تستعمل ماذا؟ لانجيكسيون اللي تندار وحده ولا فيه دي سيونس ça dépend de la quantité. C'est-à-dire si c'est de grosses les pertes kbar, il faut faire peut-être 2-3 séances. Et des fois dans le même si c'est des petites quantités, le malade des fois نديروا 2-3 séances باش la graisse تحكم c'est des plusieurs couches en fait. Là c'est les techniques de récupération de graisse هكذاك on aspire. هذه المواضيع اللي نقدروا نحلها الشحم. وهذو ça peut se faire sous anesthésie locale ou là générale mais local facilement, on peut le faire même dans des endroits privés. Alors la graisse a dit quand on l'injecte il faut نعمروا اكثر من لازم parce que تدوب تروح 30% حتى 40%. دونك مع الجسم في الوجه. دونك يبقى دونك لازم نديروا اكثر من لازم باش هكذاك اللي يبقى سوا. ولا graisse c'est un produit fluide, c'est-à-dire ياخذ la forme. Et c'est ça qui est bien, c'est pas comme les produits un petit peu qu'on constitue, les mkhdoumines synthétiques. Donc ils peuvent laisser des petites boules, mais la graisse, quand elle est bien faite, qui ne une belle forme sur le visage. Je pense qu'il y aura des photos un petit peu qui vont passer pour montrer. C'est des aiguilles qu'on utilise, c'est des canules jetables. Parce qu'il faut que ça soit très, très propre, très stérile. Mais لازم نديروا في كما نقولوا حاجه اللي parce que la graisse s'infecte facilement. Le seul risque في العمليه هذه c'est l'infection. Bon, mais qui m'a dit que ce n'est pas un risque accru parce que donc voilà, c'est un problème d'esthétique. Elle avait un problème de nez, plus des joues très fines, très maigres. Donc elle ne pouvait pas grossir du visage, elle était grosse et on a réinjecté. On a arrondi le visage. Donc ça reste, voilà, qui a donné un petit peu le visage très harmonieux, naturel. Donc, بلا ما تكون une ouverture, c'est des petites incisions, en fait. نعاودوا ندخلوا كاع لا غريس هذيك. عمرتوا الخدود. يعني المواضع اللي تقبل انه نستعملوا لها انجكسيون تاع الدهون الخاصه بنا. نعم. الخدود، الجبين، الاعين. ميم لو ريست دو كور كي يكونوا دي ديفورماسيون، كاين ناس اللي عندهم دي ديفورماسيون كيما نقولوا معوجين شويه، كاين نقص في جهات، كاين بزاف جهات اللي يحبوا يزيدوا فيهم. Et هاد النقص هذا نديروا فيهم cette graisse. On harmonise le corps. Pardon. انت قلت انه هذا الشحوم او الدهون تذوب في الجسم، بالتالي لازم نزيدوا لا دوز. نعم. مش شحال تشد هذا الشحوم ولا الدهون؟ تقدر تشد ولا الانسان عنده un bon hygiène de vie. Mais كيما نقولوا كاين دي كونتر انديكاسيون كيما il faut pas qu'il prenne de l'alcool ولا ما يتكيفش. هادو هما سي لي كونتر انديكاسيون باسكو الدخان ولا الكول ça fait disparaître la graisse. Oui, l'insan لازم يكون عنده une bonne hygiène de vie, c'est-à-dire une bonne alimentation. La graisse, s'il a une bonne hygiène de vie, peut durer longtemps, plus de 5 ans. وكي يستعمل الرياضه الشخص يقولوا انه الرياضه تحرق الدهون. لا مي كاين الدهون هادو سي كيما نقولوا سي تاخذ دي كوش ال ريست سور بلاس. كاين دي زوندروا وين effectivement ولا نديروا si on fait du sport, le muscle ياخذ la place. Mais c'est toujours une place qui est prise par le muscle. Mais le sport, c'est surtout, ça concerne le corps, plus que le visage. Le visage perd moins facilement que le corps. Voilà, c'est un peu les attitudes qu'on a.
Mais l'effet à long terme, qui marque que s'il y a une bonne hygiène de vie, la graisse peut tenir longtemps. Des fois, on est obligé d'ajouter tout dépend de la quantité. Tout dépend de l'insan qui va acheter le régime alimentaire. عملية التجميل كانوا يقوموا بها الأشخاص المتقدمين في العمر، الكثير يربطها بالعمر، لكن الآن صرنا نشوفوا حتى شباب وشابات يتوجهوا لمثل هذا النوع من عمليات التجميل. يعني يا الفينومين طابو اللي راح ديجا باسكو مع الاول كيما نقولوا هذا كاع جات سي لامبورطاسيون ان تي بو مي صح سيتي لي دام كي افي ان سيغتان اج كي فولي فير دي انترفونسيون كانوا يحبوا يديروا عمليات باش كيما نقولوا يجعدوا شويه مي لي جون ولاو يديروا عمليات باسكو شافوا بلي باغ اكزومبل عوج تاع النيف des défauts تاع لي بوبيير دي كرو دون لو فيزاج كيما هذه سي اون هذه زادت هكذا كيما قلت لكم بلات هذه ترميم اللي نافك تشوه خلقي هذه بكري كنا نكسروا العظم ندوروه نعوجوه اكسيتيرا اون فوزي دو لوستيو سا بروني 3 سوايع 4 سوايع عمليات دي فوا كان دي ريسك الوغ بلا غريس برك درنا عاود استعملنا الشحم تاعها عمليه خفيفه استعملت يا ربي 50 دقيقه عاود نحينا شحم من الجسم عاود نقيناه اكسيتيرا ولا غير انجيكتي الطفله سي اون في كيما نقولوا من الانتيريور كيما فوالا كانت ما كانت تحشم تخرج كانت تحشم تخدم اكسيتيرا ميم لي بارون كانوا هما الاب اللي كان يجيبها ودوكا راهي طفله تزوجت ودارت حياتها بلا ما تكون كيما نقولوا راح لها كاع الكومبلكس ولات لها اون اسيورونس بلا ما دير عمليه كبيره ثاني والاسيورونس ضمانات اللي تمدوها انتم كاطباء في عمليه الجراحه والتجميل لهذا الاشخاص تضمنوا لهم انه يكون فيه نجاح للعمليه. الضمان سي تري امبورطون كيما قال لك يا يو ان بسيكولوج كي باسي افون موا جو بونس كو ديجا كاين ليفي بسيكولوجيك دو لانترفونسيون لازم انسان يكون على باله بلي عمليه اون ني با دون دو ديكور برك سي با كيما نقولوا سي با دو لا كوسميتيك لازم يعرف بلي جراحه استعمال كيما نقولوا تاع ماده طبيه دونك الضمان في الطب ما كاش 100% ça n'existe pas donc كيما قلت لك il peut y avoir la fonte de la graisse كاين لو فاكتور تاع لو مالاد لوي ميم ولا يتكيف ويشرب اكسيتيرا دونك ديجا ينقص في الضمان كاين الضمان تاع لو كور لوي ميم لو روجي كاين انسان يقدر الجسم تاعو ما يتقبلش دونك هذا هو حتى وان كان وي بيان سور نعم دي فوا لو كور بو دونك مي 90% تاع العمليات ناجحين وكاين يا كوميم ماتنون في الجزائر كيما نقولوا جو لي دي بليزيور فوا كاين دو بون شيروجيان كي كومونس ا ترافايي اكسيلي فون دي ستاج اترونجي دونك الحمد لله سا دونك رانا اون كومونش كيما نقولوا اون با اونفي واش يستعمل في الخارج دونك ما كاش حاجه كيما قلت لك حاجه جراحيه كاين دي ريسك لي لانستيزي سي نورمال كاين دي ريسك على الانترفونسيون كيما هضرت على الانفيكسيون دونك il faut prendre toutes les précautions mais ما كاش كيما قال لك لو ريسك زيرو n'existe pas en chirurgie en médecine. Mais le résultat, lorsqu'il est bien fait, il peut être garanti à une certaine échelle. دكتور عباد الكابيني تاعك متواجد في القليعه نعم. وكثير من ربما المرضى يجيوك من مناطق نعم. مختلفه وبسلوكيات مختلفه وكل واحد عنده فكره حطها في راسه قبل ما يجي لعندك صح؟ نعم سي فري. بالنسبه لك انت تتقيد بكل الافكار اللي يجيو على جالها المرضى نتاعك ولا ترايع عليهم وتمد لهم نصائح في الشكل ربما ولا حتى في الموضع اللي ما يحتاج ان يكون فيه تعديل؟ دونك هذا واش راك تقول سي تري امبورطون باسكو كاين بزاف اللي ما يستحقوش عمليات دونك يجوا كاين ناحيه بسيكولوجيكيه دونك هادو نحاولوا مع الاول ديسوادي سيتادير ماشي يروحوا يديروا عمليه لجانب بسيكولوجيكي اللي ما تربح والو باسكو هذا يزيد يخسر مع الوقت يشوف بلي ما كاش يا با تشونجمون دون سا في بسيكولوجيك دونك كيما نقولوا يدير غلطه كبيره سورتو لا نديروا عمليات دونك نديروا كلش باش كاين اقتراح كاين الناس اللي يجوا يديروا عمليات باغ اكزومبل على ديفو تاع لو ني ولا حاجه on leur donne des conseils واش لازم نديروا باغ اكزومبل quelles sont les meilleures techniques باسكو يجوا في شكل واحد اخر يقول لك جيب لي تصويره تاع اكس فهمتني دونك ça doit aller en fonction du visage donc on doit leur expliquer كيما يقول لك سكي faisable سكي با faisable هذه c'est important beaucoup rêvent et c'est très dangereux donc كاين la faisabilité كاين des limites. Vous avez vu autour de vous, il y a des plaintes qui m'ont même à l'étranger. Il y a
des acteurs ou des chanteurs qui ont fait des catastrophes. Et ça, il ne faut pas arriver là, il faut que ça reste naturel. كي نديروا عملية لازم إنسان كي يخرج برا ما يقولوش بلي دار عملية. C'est ça le but. C'est comme واحد اللي ما عندوش شعر اللي يدير زرع ماذا به ما يقولوش بلي دار زرع. C'est ça. C'est exactement le but de l'intervention. كاين d'autres cas qui ont été malheureusement كيما نقولوا il y a eu des échecs à des chirurgistes, à des منجحوش في العمليات. On les reprend. الناحية psychologique déjà راهي مأثرة. Il y a un gros problème. Donc, des fois, on les refuse, mais c'est très difficile parce que déjà, là, on fait nahia. Mais quand on les prend, on prend un risque nathané parce qu'il faut, on gère le côté psychologique. Ou quand il y a eu l'échec, ce n'est plus de la chirurgie esthétique, tout tarmim, c'est de la réparation. On leur explique qu'on va essayer de corriger. Maranash fait une étape A, nous, il y a une étape B bien précise qui m'accorde avec une garantie. On n'est plus dans la garantie, on essaye de réparer. C'est comme un accident de voiture, une voiture qui est froissée. C'est pas comme une voiture neuve. فهمتني سي با دونك هذه المشكله. دكتور عباد، من جراحي عمليات التجميل اللي يجتهدوا كثير على انفسهم وعندك سفريات كثيره في الاجنده نتاعك، امريكا، دول عربيه وغيرها. نعم. اخر زياره ليك كانت في الولايات المتحده الامريكيه. نعم، في ايتازوني. واش كان سبب الزياره؟ عمل؟ Alors c'est stage. نعم سي كيما نقولوا on fait des perfections. Donc quand on connaît une technique جديده نروحوا نشوفوا. Là il y a eu récemment le congrès mondial en France de la chirurgie plastique. Il y a eu aussi un congrès il y a 2-3 semaines en France aussi à Nice كان تاع الناحيه تاع الويغال والتجميل تاع الوجه وكان دي ستاج. هادو سي دي ستاج دو فورماسيون. بوكو دو ميدسان ان الجيري لو فون سي لي دي يو. ميم ولا تكون في قمه ولا عندك اون اكسبيريونس سي بيان دو لو فير باسكو كاين توجور جديد. يعني اخر التقنيات الحديثه اللي متواجده في امريكا والدول الرائده تجي الجزائر. لحد الان من نروح نقدر ان كما نقولوا نجيب حاجه من عندي باسكو كاين ليتني تاعنا لي بارتيكوليير دونك نقدر نجيب حاجه زياده لهم وكم هما يعطوا لي بزاف حوايج. باغ اكزومبل لا شيروجي دي بوبيير عند الناس لي كوكازيان اللي فات دون فاسون شي لي جابوني شينوا اللي فات دون اوت فاسون. انا يا با لونتون رحت ان كونغري جي ابري دي شوز et pourtant je pensais mais كاين حوايج اللي à chaque fois تزيدوا مليح لينا كاع. C'est bon pour tout le monde et c'est bon pour le malade. C'est vrai que ça c'est des formations qui coûtent de l'argent pour les médecins mais c'est utile. لكن ارضاء المرضى الجزائريين يستحق كل العناء. نعم. شكرا لك دكتور عباد ياسين. في كل مره نستفادوا من خلال حضورك وراح تكون عندنا لقاءات اخرى نتعرفوا من خلالها كل ما هو جديد في عالم جراحه التجميل. بارك الله فيك. سي ان بليزير. ميرسي. اذا مشاهدينا مكملين في محطتنا وخدماتنا الصباحيه، رايحين على فاصل، من بعد نستقبلوا زميلتنا وسيله وتدبيره نتعرفوا معها على تدبيره هذا الصباح. تفضل.